قال صحت خولو نمات وی دا بیمار خو سن سم خار بغنا باز جناتو مریضان وی کام کل خلگی ڈاکٹرانو لبو زنا چاچ جناتو مسلاوی محمد اللہ جیت یو سے تشریف نا دیر کا دردانا خینسان دے دیر متاثری دخست اخلاق یما آلانا دیر جوان دور تا غوانم پا ہر منزکی ور تا دا کاوام سوالونا سومرا بیل وڑا در جاوی دیر زیاد کوی دا مریضانو خدمتنا سیرا فلا را زینیا دی مخالفین یہ حسنم بادنا مبینا اللہ چی چاہتا عزت ورکڑی بولا دنیا باب یا ور نکڑی زلتنا وی ہمیشہ غزالیلا چھے مسلمان رور تسکنیت خار بغنا محمد اللہ جی کمیاب دے دیر مریضانی پا دعا کے یدوینا محمد اللہ جی کامیاب دے دیر مریضانی پا دعا کے یدوینا مریض تا سمراز یا تکلیفی نو بیا دعا خو بی خود رب قبل وینا دا اول خان پا خو گواز کے کول مصر دا زنگ خیل ما زنگ وینا انشاءاللہ ستا سو بخوخی گی دا زنپ منا یہ ویلے در تا دینا دا دی مصرو فرمائش کون کی رون دی لکا ہر یو محترم رور وحید اللہ افریدی عباس افریدی او دا کراچین فرمائش کڑی زبیر او آوازونا وڑاند کی گی پا دیر امینا احسان اللہ زنگا خیل او اول خان وفادار شاعر دی دیر گران و محترم رور احسان اللہ زنگا خیل او رگزی